Îmi cot sanago mi-ani parno subhapati sozo gudas cot sanago ai khada sum muslim quran nawaz mai ramzan usru tru do zuto do اگر بہ ون یتھ مجلس منز بلا لحاظ مسلک جماعت ات تلو تھود یم پتم رمضان پٹھ یتھ رمضان اس تام دوی لٹ چھ کورمت قران مجید اس گردان ہیکہ کات تھود تلت لڑائی بغیر ہس اس نس لگاو اکس بلیم نہ کرو اکس کلیم حاسبو انفسکم قبل ان تحاسبو اس یس اکس الزام تراشی شکارن یہ چھن کن صورتس من زیبات شایا سری ہن پن پن بے بے مشک سام وش اما مین کیا حالت چھ وش اما میں کیا شو قران مجید سے درشت وش اما میں کیا شو بخاری شریف سے درشت مسلم شریف سے درشت بوتس پانچ تا جہن مس سات جہن مس پنچن مس یمس پنچہ وری گزرے ونی اسس نہ بخاری شریف کو ناو یاد سو کیا دعوا کر بشس سلف الصالحین ہن دعوے دار ہے کیا کر تل سا کتا مسلمان چھ تم یمن بخاری شریف ناو اس مکمل یاد یمن امام بخاری سن ناو اس مکمل یاد یم پنی زندگی مز اسمو سام بہت یم پنی زندگی مز پانچ تا جی وری گزرن بعد پانچ وری گزرن بعد اکلت چھ قران مجید سورہ فاتح پہ سورہ ناس سام ترجم سان مکمل پڑھمت چھاکا سامازے قد سنا گو میانی پرنو صبح پتی سوزو گودا آس روایتن اندر چھ آمد صرف چھا تبیوت روز گزریم چھ امیس عثمان بن افان سوری پڑیو رضی اللہ تعالی یل بلوائیو حمل کر یم سات گہراو آو کرنم ام سندس حجرہ مبارکس یہ مندوہم بلوایو گہراو تھو یمیو دوش تاریخ اس منز نظر گچھان یل عثمان زنورینس اکھک منزل پڑنک چھن آمت موقع کے اکھک منزل پڑنک چھن آمت موقع کے ورنہ ایک سیاہ تس منز اگردان قرآن مجید اس اللہ اکبر سد بدی منادر تبن کم ستم تل میانی باپت تم رسولے رحمتن کم ستم تلی میانی باپ تم رسول رحمتن خون سوتن لال گو در شہر طائف گل بدن مگر آس تروہس مشروہس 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 تاک نسیاہ نست جزدہ نس اندر بس تھوہ آس